بون دوكا غادي نحكي على ان كا بارتيكولي في كا تاع لي زالسين اي لي زالسين. كيكون لو كا هاد لو كا شي يقول يكونوا لي زالسين نون توشي بار لا نيميروتاسيون، كي لالسين ما يكونش توشي بار لا نيميروتاسيون. نشوف كيفاه نومي هاد لا موليكول. اكزومبل ندير هاد لو كا، هاد لا موليكول هنايا كنبغي نومي هاد لا موليكول، نحوس بيان سور لا شين كربوني لا بلو لونغ، سوا هادية 1 2 3 4 5 6، سوا هادية 1 2 3 4 5 6 اتوم دو كربون. معناتها عندي هاد لو شومان ولا هاد لو شومان كيف معناتها عندي لو شوا. نقولوا بلي هادية لا شين كربوني لا بلو لونغ، هذا غادي يدخل كوم سبستيتيون. اوكي يدخل كوم سبستيتيون بيان سور. نيميروتاسيون نبدا من هاد البوتشان، علاه باسكو هنايا هاد لو بوتشان راه فيه لا دوبليزون، وهكا لا دوبليزون هادي وهادي غادي دو لانديس البلو با. معناتها كون ندي هنا 1 2 3 4 5 6 لي دوبليزون غادي دو لانديس 1 و 4. اوكي هنا البروبليم لا دوبليزون، هاد لا دوبليزون راهي في لا ليزون. كيفاه نومي هاد لا دوبليزون كي تكون كوم سبستيتيون، ماشي داخله في لا نيميروتاسيون. هاد لا دوبليزون راهي نون توشي بار لا نيميروتاسيون. كيفاه نسميها هنايا اون بوزيسيون 3؟ شا عندي كيف نسميها لو سبستيتيون اون بوزيسيون 3؟ شا عندي كون نقرا لا دوبليزون سي ان بروبيل 1 2 3، سي ان بروبيل بصح هاد لو بروبيل فيه اون دوبليزون. ماذا بينا هنايا نروح نيميروتي هاد لو بروبيل، والنيميروتاسيون تبدا من الكربون داتاش ليي بلا شين برينسيبال. معناتها نبدا منها 1، ما نبداش منها 1. معناتها توجور هاد الكربون داتاش ليي بلا شين برينسيبال هو اللي يدير 1، ونروح نيميروتي لا شين لا بلو لونغ هادي 1 1 2 3. هاد لا دوبليزون راهي اون بوزيسيون 1، ما راهيش في الدو، راهي في ال 1. دونك عندي اون دوبليزون راهي في ال 1. كيف نسمي هاد لو سبستيتيون؟ سي ان بروب اون بوزيسيون 1 شا عندي اي نيل. دونك نزيدو بروبينيل. اوكي في لو كا تاع لي زالسين. وكان كانت عندي ما عنديش لا دوبليزون نقولو 3 بروبيل. اوكي 3 بروبيل كان ما عنديش لا دوبليزون، عندي ان بروبيل نقولو 3 بروبيل. بصح كي عندي دوبليزون نزيدو لا بوزيسيون تاع هذاك لا دوبليزون سي 1 اينيل بروبينيل. نحكي على ان سبستيتيون يسموه الكينيل. اوكي بروبينيل 3 كربون، بوتينيل 4 اتوم دو كربون، بنتينيل 5 اتوم دو كربون. معناتها هنا الالكان وهنا تيرمينيزون. شوفوا ان اوتر اكزومبل ولا قبل نشوفوا نكمل لو نون تاع هاد لا موليكول. معناتها لو سبستيتيون سي 3 بروب 1 اينيل. اوكي هنايا ماذا بينا ندير بارونتيز باسكو كاين سبستيتيون ولا كاين اون فونكسيون راهي في لو سبستيتيون. معناتها اون بوزيسيون 3 كاين كاع لو سبستيتيون اللي فيه لا دوبليزون. كيكون جوست باش نفرق ما بين هاد لانديس وهاد لانديس. هاد لانديس تاع لو سبستيتيون وهاد لانديس تاع لا شين برينسيبال. دونك ندير بارونتيز بلي هاد لانديس تاع لو سبستيتيون، نيميروتاسيون تاع لو سبستيتيون، ماشي هاد ال 1. هاد ال 1 تاع لو سبستيتيون. En position 3 تاع la chaîne principale عندي un propynyl. وين راه هاد البروبينيل؟ فاش 1 2 3 4 5 6 7 في الاكز 1 4 2 substitution. معناتها نزيد اكزا en position 1 4 ديان. اوكي اكزا ديان. شوف ان دوزيام اكزومبل.
Je vois la molécule. Donc, voilà la chaîne qui contient plus de double liaison. Donc, c'est la chaîne horizontale. On a la chaîne horizontale. Donc, on va dire comme substituant. Numérotation, bien sûr. نبدا منا ولا منا ماذا بيا نبدا منا من البوتشان اللي فيه لا دوبليزون باش لا سوم دي زانديس تاع لي دوبليزون تكون لا سوم لا بلو باس معناتها ندير 1 2 3 4 5 6 7 8 9 en position 5 عندي هذا لو سبستيتيون كيسموه هذا لو سبستيتيون كاربون داتاش ليي ب 5 هو 1 2 3 4 سي en position 5 كنحل parenthèse c'est 1 2 3 4 c'est but. En position 2, tu as le but, j'ai un doublison, inyl, butynyl. Ok? C'est le nom de le substituant. Le butynyl, une chaîne contient 9 atomes de carbone. Maintenant, c'est non a 4 doublissons, maintenant 4 doublissons, on ramène les doublissons, fait le 1, fait 3, fait 5, fait 7, 1, 3, 5, 7, tétra, N, tétra, N. Donc, c'est le nom de la molécule. Je voudrais que le cas est une triple liaison. L'exception, là, le cas particulier pour une triple liaison. Donc, c'est le même principe. Qui est une triple liaison non touchée par la numérotation. On va la triple liaison. Je vois la molécule. Il y a la chaîne carbone la plus longue. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 1, 2, 3, 4, 5, 6. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Donc c'est la même longueur. C'est un carbone. Puisqu'on a dit la plus longue. Donc ça va être comme substituant. Numérotation. Il y a la chaîne carbone la plus longue. Okay. En position 4, هذا كيف هذا لو سبستيتيون كيف يسموه bien sûr numérotation carbone d'attache lié بال 4 هو يدي l'indice le plus bas ونروح نشوف la position تاع la triple liaison. La triple liaison est en position 2 هذا لو سبستيتيون مثلا نقول en position 4 شا عندي en position 4 عندي نحل parenthèse عندي 1 2 3 4 c'est but. En position 2 تاع البوت عندي هنا نحكي على terminaison inyl avec i inyl butynyl. ok في la doublison e هنا i. ok butynyl et le nom تاع la molécule directement 4 butynyl 2 inyl. La chaîne carbone la plus longue fait 9, donc c'est non a en position 1 et en position 5, un des